مراگش گوں تاوان انت۔ برمش ریڈیو پاکستان تربت ءَ چہ ہم 3 بج ءُ 10 منٹ ءَ شنگ ءُ تالان بیت۔ اور اے دیوان ءَ پہ شما سمبھینیت ءُ ہڈ دنت جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر ءُ مئے تکنیکی کمکار، مئے گوما دیم پہ دیم نندوک ءُ مئے کیپٹن مروچیگیں جاوید صالح بلوچ ءُ گوما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا، MW 981 ءِ سرا مئے توار ءَ شنگ ءُ تالان کنوک انت مئے انجینئرنگ ٹیم بی کہ اودا سراج الحق ایں، وسیم اکرم ایں، محمد الیاس ایں، مراد علی مہر ایں، آصف مراد ایں، میر امل ایں، ساکم لال ایں، گوں مشتاق حمید ءَ، اودا انجینئرنگ انچارج ابرار حسین درزی ایں۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ہمے کہ پوٹاں گوپاں جولائے کہ زوری یک دارکے، ایشی سرا وتی ہما پوٹ گوپیت ایں۔ نوں اے پوٹے گوپگ ءِ واسطہ ہمے دار ءَ را، ہمے پوٹے گوپوک ءَ را ما بلوچی ءَ چے گوشاں، ایشی ءَ پٹ ءُ پول بکنیں، بیاریں مئے دست ءَ بدیے۔ بلے دیوان ءِ بندات ءَ ما کائیں وتی گوہریں دانکانی نیمگ ءَ۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا ما شمارا گوشیں گوں کہ مئے نمبر انت مروچی ہم 03212551878 ءِ سرا، بزاں 0321 255 ءُ 1878 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے، وتی کلوہ ہم ہمے نمبر ءِ سرا راہی کت کنے اور مارا ٹیلیفون ہم ہمے نمبرانی سرا کت کنے اور پمشکا ما دگہ ہچ نمبرا وتی آ الرٹ نہ کنے، بلکن ہمے نمبر انت ہمیش۔ او بلے ما کائیں دیوان ءِ بنداتا گوہریں دانکانی نیمگا۔ گوشنت کہ باز مردم ہمے گوشنت کہ مارا زندمان ءِ تہا چے رستگ، گڑا ہمے مردم چہ گوستا پیسر الم سسا بکننت کہ شمے زندمان ءِ وڑیں زندگی کنگ ءِ واستا بازینے ہست انت کہ پلپٹ انت۔ وتی زندمان ءِ تہا انچیں دوست ہوار بکن ات کہ آدینک ءُ ساہگ ءِ پیما بہ بنت۔ بزاں، پرچہ کہ شمئے آ اگر ہمراہ بہ باں، اگاں آدینک ءَ تو بچارئے کہ آدینک ہچبر دروگ نہ بندی ءُ ساہگ ہمراہداری ءَ یلہ نہ کنت۔ ہمے داں زندگی وتی ہمراہداری ءَ یلہ نہ کنت۔ اللہ ءِ سرا دائما بیسہ ءُ بھروسہ بکن ات۔ اللہ آ چیزا کہ ترا نہ دنت، بزاں کہ ترا دوست بیت، بلکنا ہما چیزا ترا دنت کہ تئی واسطہ شر بہ بیت۔ جیو۔ ہبر کنگ یک ہنچیں کارے کہ چہ ہمے سوبا انسان مردمے دلا یا کہ جاگہ کنت یا کہ وت چہ دلا چہ در کیت۔ یکے اے جہان ءُ دومی آ جہان۔ اے دوئیں جہانانی میانجیا نپس ءِ روگ ءُ آیگ، نپس ءِ روگ ءُ آیگ یا نپس ءِ روگ ءُ آیگ انت۔ دانکہ نپس روگ ءُ آیگ انت، گڑا اے جہان انت۔ وہدے کہ نپس ءَ یا نپس ءَ اوشتاتہ، گڑا آ جہان انت۔ جیو۔ ءُ باز مردم ہمے گوشنت کہ ما زندمان ءِ تہا مارا چے رستگ۔ مئے بوتا مروچیگیں گوہریں دانک۔ مروچی دیوان ءِ توکا ما یک بنگپے ءِ سرا گپ ءُ تران کنیں کہ مئے مروچیگیں بنگپ انت بلوچی دوچ ءُ دوچگر۔ جی ہو، گوشنت کہ کوہنیں مہرگڑھ ءِ دیوالاں دست کپتگ بلوچی دوچے، ٹک ءُ سے ٹٹ ءُ جالاراں، ٹک ءُ سے ٹٹ ءُ جالاراں، کنڈی گل عجب ڈولداریں، پٹ ءُ نالگومے سینگاریں، دوچش کرمزیں زیبداریں، سنگانی سرا نقش بوتگ، کلیں عالماں ہم دیستگ۔ سک کوہن انت بلوچ ءِ دودمان۔ جیو، یک راجے ءِ چکاسگ ءُ پولگ ءَ گیشتر پولکار چہ ہما راج ءِ دود ءُ ربیدگ ءُ لبزانک ءُ پوشاک ءُ دودمان ءِ چارگ ءَ پد اندازہ جننت کہ آ راج ءِ شریں ءُ ہرابیں کرد چی انت۔ ہر قومے ءِ گہبودی آئی ءِ دود ربیدگ ءَ چہ زانگ بنت انت ءُ راج ءِ بود ءُ باش، لیب ءُ گوازی، دریں دانک، بتل، شعر ءُ سوت، چاچ ءُ گوشتن ہما راج ءِ کیلواں پدر کننت۔ قدیمی دستکاری ءُ وردنی شے، وت جوڑ کتگیں ازباب، کاسگ ءُ کلنڈ، کشت ءُ کشار ءِ جوڑ کتگیں ازباب، سہت ءُ زیور، جوانیں دستکاری راجانی قدیمی مڈی انت۔ زند زانت ءُ پٹ ءُ پولکار ہمے ہاترا کوہنیں کلات ءُ قدیمی دواریگ ءُ منندجاہاں گیشتر پٹ ءُ پول کننت، چہ ہمے قدیمی ازبابانی نوکیں سائنسی ٹپاسگ و چکاسگ ءَ پد زانگ بیتیں کہ آ قوم چنکس قدیمیں قومے و چہ شاعر و لبزانک ءَ ہما قوم ءِ بودناکی و جوان مردی، بہادری و میار جلی و کرد زانگ بنتیں۔ لبزانک زبان ءِ دود و ربیدگ یا دود و ربیدگ راجانی آدینک انت، راجانی باندات انت۔ چوشکہ یک ماتے وتی اگاں سالونکیں چکے واسطہ یا شادہانی نازینک جنت، گڑا آ ہالو جنتیں۔ ہمے دابا بلوچی دوچ بلوچ ءِ دودمان و ربیدگی یک قدیمی مڈی یے کہ اے ربیدگی مڈی روچ پہ روچ دیمروی کنان انت و یک جوانیں و نوکیں رنگ و دروشمی ءَ دیما قدم جنان انت۔ یک زمانگے مئے اے قدیمی ربیدگی مڈی دہر ءِ شہماتاں سک نزور و نابود کت۔ مئے قدیمی اصلی ئیں دوچ ءِ بدلا مشین پل و ایندگہ وساچیں دوچاں سر کشت۔ گیشتر مشین ءِ سرا دوچگ بوتنت کہ اے ہما اصل دستکاری دوچانی نقل اتنت۔ بلے ہمے نقلا سک دیر نہ جت کہ مئے مات و گہاراں بلوچ دوچگراں وتی اصلی قدیمی دوچ پدا بنگیج کت و راج ءَ داتنت و اے درگتا مئے مات و گہار و بلوچ چاگردانی، بلوچ دوچگرانی ہما جہد ستا کرزنت کہ آیاں پدا وتی قدیمی ربیدگی مڈی شوہاز کت و پولت و وتی راج ءِ پجار بزاں مڈی پدا زندگ کت و بلوچی دوچ سک دیر انت، بلے تنی وہدی چو زانگ نہ بیت کہ کدی بنگیج بوتگ، کیا بنگیج کتگ۔ اے المی انت کہ بلوچی دوچ ءَ ماں بلوچ دودمان ءَ سک دیر انت، پرچا کہ مہرگڑھ ءِ عمرانک ءِ پولکار گوشنت کہ کساس کم و گیش 10,000 سال انت کہ بلوچی دوچ مہرگڑھ ءِ دیوالانی یک سنگے ءِ سرا نقش بوتگ انت و پٹ و پولکاراں دست کپتگ انت۔ زند زانت و پٹ و پولکاراں شوہاز اتگ انت۔ و اے سوب ءَ من گوشاں کہ بلوچی دوچ بلوچ ءِ کوہنتریں ربیدگی مڈیاں چہ یکے۔ مروچی ما گندیں کہ درقومیں زالبولاں بلوچی دوچ ءِ ستا کننت و بازیں دریں قومانی زالبول بلوچی دوچ ءَ پہ گل و شاتے پوشنت۔ و عربستان ءَ جہمنندیں بلوچاں بچاراں چہ کرناں ماں عربستان ءَ جہمنند انت۔ بلے پہ بلوچی دوچ ءَ سک ہدوناک انت۔ و ما دومی نیمگ ءَ بچاراں، یک اشتی اگر ما بچاریں کہ ما ڈنی ملکاں، ٹی وی آنی توکا اگاں ما گندیں نے، فلمانی توکا ما گندیں نے، باسکوپانی توکا ما گندیں نے کہ بلوچاناں وتی دوچ سک باز دوست انت۔ نوں ما چندے بلوچی دوچ کہ آ دوچگ بنتیں، آ بلوچی دوچ چہ شش رنگیں آبروشما دوچگ بنتیں، چوش کہ یکے ناسی انت و دومی زرد انت، سہمی سہر انت و چارمی شونز انت، پنچمی بلکنا سبز انت، پدا ششمی، نا، ما غلط گوشتاں، بلکہ یکے ناسی انت و دومی زرد انت، سہمی شونز انت و چارمی سبز انت، پنچمی اسپیت انت و ششمی سیاہین انت۔ جی ہو، بلوچی کلیں دوچانی جتا جتاہیں نام است انت کہ اے نام وڑے نہ وڑیا گوں بلوچ ءِ دودمان و چاگرد ءَ سیادی ہم کننت۔ قدیمی بلوچی دوچانی نام چو اے رنگ و اے ڈولا انت۔ کنڈی گل، ژلانگوک، تناب، پٹ و نال، جالار، چنک، موسم یا مولم، ٹٹ، کارچک و زہ، کپک، زرپشان، مرگ ءِ پانچ، تیابی کپ و جالار ءِ کپ۔ اے بلوچی کوہنیں دوچانی نام انت کہ دگہ ہم ہستاں کہ زرتکی ٹک، زرتکی ٹک و راست گل، کنڈگو ءِ موسم و زہبند ءِ موسم، ٹٹ و شیرگو، دگہ یک دوچے ہستیں ٹٹ و گازک گوشگ بیتیں۔ سبزک ہم یک دوچے ہستیں، ہتلی لال ہم یک دوچے ہستیں، مرگ ءِ پانچ ہم یک دوچے ہستیں کہ بلوچی کوہنیں دوچ انت۔ و اے نام، اے کل قدیمی نام انت۔ بلے مرے دور و باریگاں کہ ما کہ ناماں اشکنگا انت تو آ بالکل ردیں ناماں، چونکہ عارف ءِ چادر، عارف ءِ ڈکر، شاہجان ءِ شلوار، شاہجان ءِ کلات، شاہجان ءِ قلم و مسلم عمل ءِ دیم ءِ دانگ و شوکوہ ءِ بروت، گوبرد ءِ ٹاور، وٹس اپ، ایران ءِ گوات و زبیر مختار ءِ قلم، دگہ بازیں انچیں گل انت، ہمے وڑیں دوچ انت۔ مسلم حمل ءِ گیوار، شاہجان ءِ چلہ و ستکگیں گڑاکو، بولان ءِ ٹیر و اے دگہ بازیں دوچ استاں کہ دگہ لہتیں نوکیں دوچانی نام استاں کہ آ نام گرگ ہم نہ بنت۔ سکیں سبکیں نام انت۔ من آ نام ءَ اگر بگوشاں، بلے مئے دوچگر سرپد بنت کہ منی مول و مراد چی انت۔ و من سرپد باں کہ اے دابیں سبکی گوں بلوچ ءِ قدیمی ربیدگی مڈیاں یک قومی جرمے۔ من ادا دزبندی کناں وتی مات و گہاراں و بلوچ دوچگراں کہ نوکیں دوچی کہ شما نام بندے، گڑا بلوچ دودمان و چاگرد ءِ رہبندانی، ربیدگانی پاسداری آیانی قومی فرض انت۔ و اے ہم زانگ بہ بیت کہ ما وتی بلوچی دوچاناں یک نامے دیگا ایں و یک پراہ و شاہگانیں نامے۔ و مروچی ما گپ جنیں کہ اے نام پرچا ما بلوچاں داتگاں، اے دوچانی نام پرچا اے ڈولیں نام ایر کتگاں۔ اگاں مئے آؤکیں باندات بیتیں، گڑا مئے وانندہیں مات و گہار، اے آہانی ذمہ واری انت کہ اے ناماناں ہمدا چہ ہلاس بکناں، چوش مہ بیت کہ اے نام چو ہما شومکیں ریش ءِ وڑا گور بجنت و گڑا شومکیں ریش ءِ علاج پدا سک گران انت و بلکنا ناممکن انت۔ و نوں منا و ترا لوٹی، و منی گوں شما دزبندی ہمیش انت کہ بلوچی اگاں دوچے شما نوکینے دوچے، گڑا آئی ءَ را یک گرانیں و سنگینیں نامے بدیت، سبکیں نامے مدیت۔ مرچی ما ہمے بنگپ ءِ سرحال ءِ سرا گپ جنیں کہ شما بلوچی دوچا را پرچا مئے بلوچی دود و ربیدگانی ہلاپ ءَ کنگا ات۔ گوشداریں پربندا، پدا کائیں گوں شما حال احوال۔ جی، وش اتکے گلیں ہملاں۔ یک ٹیلیفون چارن کہ چہ کجا چہ بنداتی کال انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، برابریں۔ جی، بانکیں سنگینیں گوہار یاسمین دہانی۔ جی، مرچی ما یک بنگپے سرا گپ جنگا ایں، منی گوہار، کہ ما بلوچی نوکیں دوچانی نام کہ ایر کتگاں، اے ہنچیں ناماں، سبکیں ناماں و لہتیں ہنچیں ناماں کہ آ ہاں بلکنا ما گپت کت ہم نہ کنیں وتی ریڈیو ءِ توکا۔ نوں اے دوچانی نام بلوچ زالبول ما پرچا ایرش کناں و پرچا بلوچی دود و ربیدگانی ہیالداری ءَ نہ کناں؟ اے بارہ تو مارا چی سرپدی دئے؟ جی ہاں، تو راست گوشے، سبکیں مردم، سبکیں کار، کار درستیں چیز سبک بی۔ چیا کہ انچیں مردم کہ دوچان انچیں نام پر کنن کہ دوچانی نام مان پیش زمانگ مردم گوشتن، اے موسم پکیں و تناب پکیں۔ جی، جی۔ مرچی کہ تناب دوچان وڑ سوڑیں شاعرانی نامش برا وڑ سوڑیں ہم مولوی عالمانی نام دوچان پر کنن۔ بہتر ہمشہ کہ بلوچ راج ما ہمیں چیز لوٹیں۔ باید نہ انت دوچان مردمانی نام پر کنن انت و انچیں چیزانی نامش پر کنن کہ گوشگ ہم نہ بنت۔ جی، جی۔ باید انچو کہ دوچان بوشن کہ تنابی دوچان یا موسمی دوچان پیشہ نامان پر کنن۔ جی، جی، آ پیشی نام گار و بیگواہ بوتگاں، بلے مرے دور و باریگاں۔ بچا اگاں یا دوچے نام کہ ہما کپتگیں نامے بہ بی، یا بے سلکیں نامے بہ بی، بے ڈولیں، بد ڈولیں نامے بہ بی، گڑا آئی ءِ قیمت ہم انچو نہ بیتیں۔ و یکی و اے نقصان ہے مارا۔ جی ہاں، دوچانی نام کہ نہ ایش نہ کہ شش پر کنگاں چہ چوت نام جوڑے نہ دوچان پر نو بالفرض چادر۔ جی ہاں، بازیں انچیں مردماں را شوکو ءِ بروت دوست نہ باں۔ نوں گوشی کہ شوکو ءِ آئی ءِ بروت ءِ سرا کنتیں۔ نوں ایشی ءِ قیمت ستر گیش بی، بلے آ گوشی من اے بے نہ دوچائینی۔ و آئی ءِ مارکیٹنگ ویلیو ہم کپی نا۔ آئی ءِ بروت ءِ نام ءِ سرا کنتیں، گڑا تو پرچا بروت پر کت آئی ءَ شوکو ءِ بروت؟ جی ہاں، ما وت اتکاں تربت ءَ لیڈیز مارکیٹ ءَ، من شتاں مشین والا ءَ، ما وتی گدے کشان ءَ دات، گوشی کجام ٹکی کناں؟ من گوشت تنابی ٹکی۔ گوشی گوار اے دوچ، آ دوچ، آ دوچ۔ من گوشت مردین مرچی دوچانی رنگا کپتگ، من گوشت جنانی وڑ کناں۔ جی ہاں۔ جی ہاں، بالکل انچیں۔ انچوش اصل ایش کہ نوں مردیناں مشینی دوچ در اتکگاں، نوں زالبول ءِ دستکاری کم تران ایں، بلکنا دیم پہ مشینی دور ءَ ودان ایں۔ لک منت وار بانک آہگی گوں ما ہمراہداری کنگ ءَ، بلے ماما جولائیگ کہ یک چیزے آئی سرا پوٹانگ وپاں، نوں ہمے اسباب ءِ نام ءَ تو زانت کت کنے؟ جی، تو نزانگ ءَ تے۔ بہرحال، جی، جی، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے، وتی ہیالداری بکن، وتی چاگرد لس مہلوک ہم ہیالداری بکن، خاص کر وتی۔ جی، جی، شما ہم سلامت باتے۔ یاسمین دہانی کہ باز نرم نرم گپ جا، او مدام مدان گپ جا، او آئی آواز ہم باز نرمیں آواز ہے ماشاءاللہ، مئے گوہارے۔ او شریں سرپدی گپ جاں۔ او دیوانا ہم سرپدی رنگے گوشداری اور مارا سرپدی رنگے معلومداری ہم دنتے۔ یک دگہ ٹیلیفونے ہوار گیجے۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، سر، ما آصف مراد ہوں چمبل کی داتا۔ جی، جی، آصف مراد ہم نرم نرم لہم لہم گپ جاں۔ آصف جان، چونیں طبیعت ہے؟ شکر اللہ جان، مرچی طبیعت وشتریں کم۔ کم کہ وشتریں۔ موسم حال چون ہے شمئے نیمگا؟ جمبری ہیں، ہور بوتا اناں؟ ہور نہ بوتا، جمبری است کم کم۔ جمبری ہستیں، جی ہو۔ مرچی ما گپ جنگا ہیں کہ ہما دوچانا کہ بے سلکیں نام پر کناں، بے ڈولیں، بد ڈولیں ناماں، ایشاں شما چون گندے بد ڈولیں ناماں؟ چاگردی ردا و چاگردی بلوچی دوچانی کہ زالبولانی دوچاں، و اے ردا اے ناماں شما چون گندے؟ جی ہو سر، مرچی وانتا ما بچاراں کہ اے زالبولاں ہمے دوچانا انچیں سبکیں نام پر کتا کہ توبہ توبہ۔ جی، توبہ توبہ۔ او وقتی، او مئے یعنی دو زور ابوتگانی نام نیا، نوشن نوکیں نام در کتا، اے سکیں سبکیں نام او سکیں خرابیں نام است۔ بعد ہما پرنی او وقتی نام پدا دوبارہ زندگ بکنن۔ ما خیر گپڑے نام شواز کتگا، بلے ما بوت کن کہ نامان کم کہ ہما کہ پیشی ناما، اے نام بلکن ہما چو کم کہ رد ونتا، بلے آ نام باز وشتراں۔ بچہ گران و سنگینی نام۔ آ نام سک باز وش جوان۔ جی ہاں۔ بلے انونی دورے وہ سکیں خراب نام۔ جی ہاں، جی ہاں۔ کم بے وڑاں، بے وڑیں ناماں اور دگہ وڑیں ترپلی آہانی توکا نامانی توکا ما۔ نو بچہ نو بازیں کہ دوچ بوتگاں، پیشی زمانگا، کنڈی گل بوتا، ژلانگوک بوتا، یا تناب بوتا، پٹ و نال بوتا، جالار بوتا، او چنک بوتا، موسم بوتا، مولم بوتا، ٹٹ کارچک بوتا، او زہ بوتا، کپک بوتا، زرپشاں بوتا، چون وشی وشی نام بوتگاں، چون مرگ پانچ بوتا، او تیابی کپ بوتا، جالار کپ بوتا۔ نو اے چون وشی نام بوتگاں، نو اے نام نو گار و بیگواہاں۔ اے نام چٹ گار و بیگواہ انت، نوں انچیں نام آں۔ نوں زانے کئے زیاں؟ نوں کہ استیں شوکو ءِ بروت زی اتکگاں۔ مسلم امل ءِ دیم ءِ دانگ اتکا، او شوکو ءِ بروت اتکا، گوبرد ءِ ٹاور اتکا، او ایران ءِ گوات اتکا۔ ایران ءِ گوات من نزاناں ایشاں چہ کجا چے آو، زبیر مختار ءِ کلام، او ضیاء گل، دگہ بازیں نام آں، انچیں انچیں نام آں، بیکاریں نام آں، کہ شاہجان ءِ شلوار۔ نوں اے نوں نام چو عجیب لگی نا۔ جی ہاں، پلو کے پیکج۔ پلو کے پیکج۔ اے نوکیں دوچے۔ بل مقصد بانور پلو کے پیکج۔ نہ، مقصد اے خیر اچھے اچھے ناماں کہ ما آ انگتا وپتگیں بانور انگت شر ہیں نا، کہ بانور واب ہے نا، بلے باید بانور مواپ ہے نا پادے بکنا۔ تئی لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ بلے ہمیں کہ جولائی کے پوٹ گوپی شے چے گوشاں؟ جی سر، من اے کارا نہ، انوں کمپیوٹر۔ جی، جی، کمپیوٹر کارا نہ۔ بلے شوق و یک پارٹی مکنی گونڈو۔ بکنی شوق و پارٹا۔ اور شاہجان شلوار کے ملوک ءَ دوست بی۔ کسی گناہ کو شوق و بروت ملوک ءَ دوست نہ با۔ شوق و ہچ گناہ نہ کتگ کہ شوق و بروتی زرتگ۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے تئی ڈائیلاگ، بلے وتی صحت ءِ ہیالداری ءَ گیش چہ گیش بکن۔ آصف مراد چہ پیدارک ءَ گوں ما ہمراہداری کنگا ات۔ جی۔ من اشتگوں اے روانہ چاہے ہم منی دیما ایں، موسم ہم سارتیں، اور شمئے ٹیلیفونانی ہم وداریگیں، اور ڈنا موسم ہم باز وشیں، اور ادا کمرہ ءِ توکا ہم موسم باز وشیں، اور منی توار ہم صاف و سل۔ ہاں جی، شمئے توار ہم منا پیداگاں، اور شما ہم وتی ملکی موسمانی حال و جاور حالاں ہم منا دات کت کنے کہ شمئے ہند و میتگاں چونیں موسم۔ 03212551878 ءِ سرا یک ٹیلیفونی ہوار گیجیں چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جی واجہ۔ تئی آواز شر شر نیاگ ءَ منا واجہ۔ اچھا، اے نیٹورک نا سستی نا، برے برے ہمے وڑا دیگا نا۔ جی، جی، کئے وتی نام ءَ شریں شوقین ءَ بگوش، شہدیں نام ءَ بگوش۔ منی نام ہے محمد بخش، چہ گومازی ءَ۔ اچھا، گومازی ءَ محمد بخش ایں۔ ہاں۔ جی، جی، محمد بخش۔ چونیں گومازی؟ گومازی منی ہنکین ایں، گومازی منی جاگہ ایں۔ گومازی تئی جاگہ ایں، واقعی گومازی یک بلائیں شہرے، یعنی تحصیل تمپ ءَ، لیکن انیگیں دور، پیسریگیں دور نہ، گومازی پیسریگیں دور، پیسریگیں نہ بیتا۔ فی الحال ادا نی باز جمبریں، یعنی باز، یعنی اور امکان ہست، یعنی بلکیں بی بی، یعنی۔ اچھا، خرابیں۔ جی، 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 جی۔ اچھا، انو جمبر سرا ہاں، آزمان دیم دنزیں نے، مجو، جمبر بالکل سرا آیا ہو، جمبر سرا آیا ہو۔ آزمان دنز و مجا ہما دیمیں۔ ہما دیمیں، اور ما چی نا، فون، جو فون ما چل کرنا رو، اچو جنڈا بو کنا۔ جی، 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 بالکل۔ نا کہ گہیتیں، ہاں۔ چیز، تہنا نا، نا، بلکہ نا ہر چیز بگہی۔ ہر چیز کہ بگہیتیں، آ بو کاں۔ آئی توکا بدیں بوئے کیتیں۔ و آئی تامے توکا آ چاشنی یا شیرکنی یا تامداری نئیتیں۔ نوں اے مچانی ہراب کنگے موسم ایں۔ ایشارا گوشاں بشی ہور۔ و اے بشی ہور یا بشامی ہور کہ کاہنتیں گڑا اے مچے ازلی دژمناں۔ نوں مچ کجام ایں؟ بیگم جنگی ایں مئے ملک ءِ، و مئے ملک ءِ مچ تئی چی ایں؟ دشتاریگیں، آؤ۔ آہا، دشتاری ایں۔ بلے دشتاری من نزاناں کجام ایں۔ ما اشکتا، نام اشکتا دشتاری۔ روگنی ہم ما اشکتا، دشتاری ہم ما اشکتا، حسینی ہم ما اشکتا، کنزن بعد و شتا منی الان ہلاس بوت، آئی ءَ را نہ گپت بشا، بلکہ نا انو گپتگی، گڑا تئی، ما بگوشاں یکی موزاتی ایں، اور دگہ یکی الینیت، الینیت بزاں ہلینی، ہلینی ایں، اور نمبر 1 ءِ سرا تئی بیگم جنگی ایں۔ اے بیگم جنگی آ کہ استیں سک اے برے برے مان ہڑانگو نا ہمیں موسم۔ خیر، موسم کہ خراب بی نا نبی۔ جی، جی، نا نبی تیں۔ تو بلوچی دریس ءِ بارہ ءَ گوشتگ ات۔ دریس، بلوچی دریس ءِ بارہ ءَ؟ یعنی پشک شلوار، یعنی جنین آدم ءِ یعنی۔ ہاں، دوچانی بارہ ءَ۔ جی، جی۔ دوچانی بارہ ءَ تو گوشتگ، واجہ مئے دوچ ہستی یک زبردست دوچے، مئے پوشاک مچا دنیا توکا مشہور ایں، ما خلیج ءِ توکا، بحرین توکا، مرچی اے روچ مردم خدا ہاں نیشنل ٹیم بلوچ ءَ رستہ بحرین، لیکن آ انگا وتی ہما رسم رواج ءَ روت۔ بالکل، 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 بالکل۔ اگاں ما بچاراں کہ ڈاکٹر ذاکر نائک یک بلاہیں نامداریں اسلامی اسکالرے ہم بوتا کہ آئی ءَ ہم گوشتا کہ دنیا ءِ سترتریں و زیبدارتریں پوشاک بلوچ زالبول ئیگ انت۔ نوں باید انت کہ ما وتی اے قدیمی ربیدگی مڈی ءَ دست ءَ وت بے ارزشت و پولنگ مہ کنیں و راجی مڈیانی بے حرمتی کنگ قومی جرمے۔ تو چے گوشے؟ بالکل صحیح ہے، واجہ تئی ما وتی رسم رواج رستے جاتا، اودا بحرین توکا کا سیر بی، مئے بلوچ کلب ہستے، ما ہما وتی رسم رواج کنے و سیر سا کنے۔ جی، جی، صحیح کنے۔ ما وتی نچیں دور نہ داتگ یعنی۔ ما وتی دود ربیدگ چگل نہ داتا، وتی پوشاک چگل نہ داتا۔ لک منت وار، لک منت۔ جی، جی، لک منت، لک منت آہگ ءِ گوما ہمراہداری کنگ ءِ گوما جوڑگ ءِ تئی گوں دل ءِ جہلانکاں محمد بخش منت واراں۔ وتی چکانی ہیالداری ءَ بکن، وتی دودمان ءِ، وتی بلوچ چاگرد ءِ پوشاکانی ہم ہیالداری ءَ بکن، وتی رسم و دودانی ہم ہیالداری ءَ بکن۔ شمئے لک منت وار کہ تو اتکے دیوان ءِ تہا بہر زور۔ جی۔ مئے گوما جوڑتگ ات محمد بخش چہ گومازی ءَ۔ محمد بخش ءَ باز سرپدیں گپ جت و ہمے داب ءَ دگہ یک ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بگوش۔ پلے پشت ءَ من تئی ریڈیو ءِ آواز ءَ اشکنگا، منی ہیال ءَ صافیں آواز۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، گوش تو نہ، اور ماشاءاللہ نہ گوشی تو نبی۔ بے بات، ماشاءاللہ۔ تئی آواز کہ تئی آواز چو صاف و سلہ ایں۔ کجام سوت، کجام سوت ایں؟ گوشی چونے دوچی پشک جان ءَ جتا۔ ایشی ءَ بر کم کے بگوش۔ باز دوچی پشک۔ چادرے نہیں۔ آ، باز دوچی وتی پشک جان ءَ جتا۔ پشک جان کجام ایں؟ آ، بازیں دوچی وتی پشک جان ءَ جتا۔ بارے بگوشی۔ بازیں دوچی وتی پشک جان ءَ جتا۔ ہمیش جا۔ نبیل قادر گیں۔ جا، جا۔ اے کئی توار ایں؟ اے کجام گشندہ ءَ گوشتا؟ اے واجہ نبیل قادر۔ پدا منی قادر توار ایں، نبیل قادر، بلے یک دوچے سوتی وشی است کہ رندا مطلب گشانی گوں۔ آنگا وشتر۔ نبیل قادر ءَ بلوچی گوشتا، باز وشی گوشتا، عبداللہ ثناء ءَ بلوچی گوشتا، باز وشی گوشتا۔ ہر کسا کہ بلوچی گوشتا، سک باز وشی گوشتا۔ او یقیناً آہانی گوشگ ءِ انداز، آہانی سوت گچینکاری، آہانی شاعری ءِ گچینکاری یقیناً قابل ستا انت۔ نوں چونکہ ما مرچی دوچانی بڈا کپتگاں، دوچانا ما پرچا وتی آرا ڈیگریڈ کنگا ایں، پرچا ما وتی مڈی آرا پشتا برگا ایں، بلکنا مارا مئے ذمہ واری ایں کہ ما ایشی آرا پراہ و شایگان بکنیں، ایشی آرا یک آسرے ءَ سر بکنیں، بلے ما مرچی کپتگیں شوکو ءِ بروت ءِ رندا۔ جی بالکل، ماشاءاللہ، تئی سرحال باز جوان ایں۔ چوناہا اے مئے بلوچ زالبول ءِ حق انت۔ بنکی حق انت کہ باید ہمیش انت کہ وتی ہما دست ءِ کہ استیں دوچاں کہ آ وتی دست ءِ سرا دوچگا انت، چوش کہ وڑ وڑیں دوچ کہ استیں، او مرچی باندا ہمے عارف بروان ءَ کتگے چونا سسی گو ٹک ایں دوچ۔ اچھا۔ وقت زمانگا۔ ہاں، ہاں، ہاں۔ سسی گو ٹک اے دوچ نام انت۔ او مرچک انت، مرگ پانچ انت، جنک و تناب انت، نال و جالار انت۔ او بازیں کہ استیں دوچی وقت زمانگی دوچی، چونیں وشیں وشیں نام بیتگاں، زرپشان انت۔ اور گور مردمانی گا بازیں دوچ کہ استیں بیتگاں، مئے بلوچ زالبولاں وقت زمانگی مردماں اے دوتکگاں۔ وقت و زمان باریگا چہ اے دوچ پیداگاں۔ بلے مرچی باندا مئے بلوچ زالبول کپتگاں، کول مردماں تئیگا ما شوکو ءِ بروت ءِ رندا، عارف بروان ءِ، شاہجان ءِ دست ءِ چلہ ءِ۔ بازیں دوچ کہ استیں مئے ہما گلوکاریں براتانی نام کہ استیں، او مئے ہما شاعریں ازمکار کہ استاں، ہما فلمی ازمکار کہ استاں، آیانی ہما نام پر کتگ انت۔ جی، جی۔ بایدیں مئے بلوچ زالبول کہ استیں، منی آواز ءَ گوشدارگا آں، بایدیں آیاں گوں منی دزبندی ایں، گوں منی عرض ایں کہ وتی ہما بلوچ زالبول کہ ہما بلوچی گشندہ کہ استاں، اے مئے گشندہ آں، اے مئے عزت آں۔ او کہ بلوچی زبان ءَ وش وشیں سوت گوشنت ایں، باید ایشانی نام ءِ سرا ما اے ڈولیں دوچ اڈ مہ کنیں۔ جی بالکل، بالکل صحیح گوشگ ءَ، راست گوشگ ءَ، ما وتی ہما دود ءُ ربیدگاں کہ مئے پیسر کی بیتگاں، ہما دوتکگاں، جنک و تناب بیتگ، و مرچک بیتگ، مرگ پانچ بیتگ، زرپشان بیتگ، و کول مردمانی گا بازیں دوچی ہستیں، لہتی انگہ من نام یاد نہ، وقت پرانے دوچاں، بلے کم و باز انگہ من نام یاد تو ماشاءاللہ بازیں نے گو۔ جی ہاں، جی ہاں، ما لکھتگ ءُ نبشتہ کتگ، پمیشکا من باز گوشتہ جست کتگ نا۔ جی، سلام۔ چندن ہار کہ استیں، چندن ہار چونیں وشیں نامے۔ چونیں وشیں نامے، چندن ہار آو۔ لک لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے، اے بابت ءَ گپ ءُ تران کنگے۔ برل مئے ذمہ واری زالبولیں گوہارانی، ماتانی کہ آ اگاں دوچے دوچاں گڑا آ اے ڈولیں بدیں ردیں نام میاراں، بلکنا ہما وڑیں سنگینیں گرانیں نام بیاراں دانکہ مئے بلوچ چاگرد ءِ توکا اے دوچارا یک شریں نگاہے ءَ چارگ بہ بیتیں۔ لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے، او کجا سوتا جنگ۔ درائیں گوشداروکاں، درائیں گوشدار ورکے کہ منی آواز ءَ گوشدارگا ایں، درستاں منی برات گوہاراں درائیناں منی پرمہریں سلام سر بباتاں و تئی ہمراہی ءَ و جاوید صالح ءَ خاص کر کپڑے کپڑے سلام سر بہ بی۔ جی، جی، وعلیکم السلام، وعلیکم السلام، سلامتی پہ شما۔ نوید قادر سوتی کہ استیں، ہمے سوت کہ استیں چار زیور جالار و زرپشانے و سسی گٹے عارف بروانے، اے گانا نوید قادر ءَ جتا۔ برے، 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 بگوش۔ برے، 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 کم کہ الہانے بکن، جگر الہانے بکن۔ منی ہیالا باز وشیں پربندے، واقعی ما اشکتا۔ جی ہاں، جی ہاں۔ جی، جی۔ چار زیور جالار و زرپشانے، سسی گٹے عارف بروانے۔ مرگ پانچ توئی گو جلانگوکیں، مرچک مچو پریروکیں۔ پل گوشے بانور چو زرپشانے، سسی گٹے عارف بروانے۔ تلو مالاری چکن دوچاں، کیچی اپا سجن چیا سوچاں، شاری دل کنڈی غلامانے، نہ کنے۔ سسی گٹے عارف بروانے۔ واہ، واہ۔ چار زیور جالار و زرپشانے، سسی گٹے عارف بروانے۔ منت واراں سر۔ سلامت بات ئے۔ باز وش، باز وش، زبردست، زبردست، زبردست۔ بلے ما گوشداریں اے پربندا نبیل قادر ءِ کہ اے تو گوشتگ ات، اے نیست دومی ءَ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، قدیر جان، تو ڈاڈ وش ئے، طبیعت برابر ئے؟ جی، جی، مرچی بلے سلیم بلوچ ءِ فرمائش ءَ مکن ہو۔ منا کنی نے۔ چیا نہ کنے؟ ترا ظاہر کہ کنی ما زانی تو موڈ ءَ نہ، مرچی پلے کنگے۔ چونیا موڈ ءَ نہ؟ مرچی ما شما ہمے پر بندہ کہ گوشگا۔ ما مرچی بنگپ ءِ سرا گپاں، یقیناً ما ریپیٹ کنگی نہ لوٹیں۔ او تو سرپدی ایں گوشداروکے، سرپدی ایں مردمے ئے۔ نو تو اے بارہ وت بگوش چے گوشے؟ ما ہمے گوشگ لوٹیں کہ بھئی، اے دوچ وتی جاگہ ءَ برابر ایں، مئے بلوچ قوم ءِ واستہ یک بلاہیں ہستی یے، کمائی یے بی، نام و عزت یے، دود و ربیدگ ءَ چہ بگر تا ہر لحاظ ءَ تو بچارے تعریف ءِ محتاج نہ ایں۔ بلے ایشاں ایشرا انچو کرتا، ہم سہرو کرتا، ہارے سوار کرتا و چمپل ہار گٹا داتا، پورا انچو ذلیل بنائینتا یل داتا۔ جی، جی۔ اے نام انچیں نام ءَ شما گوشگا ئے، گپ جنگا ئے، باید ایں مردمان وترا سد بہ بی۔ بلوچ چونیں قومے، عزت داریں قومے، ہر چیز ءَ اشی ما پردہ بہ بی، ما عزت بہ بی، گڑا پرچا انچو سبکیں نام بندتے، ایشاں چو سیاہ رو سبک کنے؟ ہمے دوچ ءِ قیمت 1.5 لکھ روپی، نام ہر 5 روپی بہا نہ۔ جی، جی، بالکل۔ باید اے وڑ مکناں، اے دوچگر انچیں نام بزوراں، ما کوہنیں ناماں شما گرگا ات، ماشاءاللہ۔ چنچو وشاں، چنچو زیبداراں، چنچو ڈولداراں، ہما دوچ، ہما ناما گوں پورے فکس ایں۔ ہاں، باز دوچاں، باز دوچاں، بلے ما کم و چندے گو۔ تئی پاد 8 نمبر، ترا چمپل 4 نمبر میں پادا دیں، چون بے، سیاہ رو، سیاہ رو نہ بے۔ سٹکی جیں۔ تئی گد گونڈ بے با۔ ہاں، نہ تو بزگ بے نا، سٹکی۔ موٹا موٹا سجینا بلوڑے ترا لگڑا بے بنائے، گڑا اے وڑ شر نہ ایں نا۔ نہ، مارا وہ پٹ پر نہیں، بلے ما اے گپا گوشگ لوٹیں، دراہیں وتی گوہارانا کہ بھئی، ما شمئے خلاف ورزی اے گپا جنگا نے، مارا شمئے سرا فخر ایں کہ شما فخر ایں، ما پہر بندیں۔ کاری کنگا، اکریں بلائیں مقصد، اے بلائیں یک گپے۔ بلے نام سبکیں بلے مبا۔ پدا بھی شما پہازگا و عزت کنگا بزاں شما روی مکنے۔ جی، جی، بالکل، ما ہمے چیز سوچے تو ما اے نیمگا اتکا مرچی کہ ما دوچانی سرا سرا تو گپ ءَ، ما کئیو چکر ءَ اے گپ ءِ سرا بھی وت بحث کرتا گوں وتی سنگتاں گوں نشتہ، گوشتہ یار مئے بلوچ زالبولاں بچار کہ مرچی باندا اے دوچ چنچو کمائی کنگا انت، چنچو عزت ءَ، چنچو نام ءَ، چنچو بے عزتیں نام بستگاں۔ بالکل۔ دنیا چی دمبا کپتا، بلوچ ءِ دوچ، بلوچ ءِ دوچ، بلے بلوچ ءَ پدا ایشرا پورا انچو کرتا ذلیل بنائینتا۔ جی، جی، بالکل۔ انچی گوشن کہ بھئی وتی چیز ءَ را عزت و قدر نے۔ نیست ہیں، بالکل، بالکل۔ ہاں، اے دگری بوتے، مئے بلوچ قوم دمبا کپتے، بلے وتی انت، انچیں نامے بندتے، سر رو ایرے بھائی، اے وڑ مکنے۔ بالکل، اے ڈول مکنے۔ عزت داریں نام اش ببندے، شما بلوچ ئے، شما دود و ربیدگا وتی ئے بچارے، شما عزت ئے، شما عزت ٹکتا۔ جی، جی، بالکل، مرچی کہ مین آف the match تو ئے، گڑا تئی واسطہ تو چاپ جنے، من چاپ بجن، دی یکے بجن۔ تھینک یو، تھینک یو، مہربانی۔ جی، جی۔ مہربانی، سلامت بات ئے، گوشداروکاں۔ دستی تئی دستی منی یک دستا و چاپ جنگ نبی، وشدل باتے جگر۔ آگے گوں ہمراہداری کنگے، بلے گوشداریں، چونے دوچے وتی پشکے جانا جتا۔ باز دوچی وتی پشکے جانا جتا، باز دوچی وتی پشکے جانا جتا۔ پیری زردے منی، پیری زردے منی درمیانا جتا، باز دوچی وتی پشکے جانا جتا۔ او تو نہ لوٹے کہ توسیپ ہر جا بہ بی۔ تو نہ لوٹے کہ توسیپ ہر جا بہ بی، تو نہ لوٹے کہ توسیپ ہر جا بہ بی۔ مارا چنی وتی ای زبانا جتا، مارا چنی وتی ای زبانا جتا۔ پیری زردے منی، پیری زردے منی درمیانا جتا، بازیں دوچی وتی پشکے جانا جتا۔ تئی پشک جان ءَ جتا۔ بازیں دوچے وتی پشک جان ءَ جتا۔ جی، دوچگر، دوچ، دوچ جامگاں زریں، درآمداں پہ کنڈ و مہرباں بدوچ، شپ تا روچ دوچ، دوچ۔ مچار روز ءِ مزد و موجباں کدی، بزانت کار دوچ موسمی و مولمی، درآمداں پہ جامگاں پہ جوریں وش نیاتکاں دوچ۔ چیا تو ریچ ئے چم ءِ ہوردگاں، کیا ترا پہ نقش و پل شات بیت؟ کئے انت کہ پہ تو چیلکوئے کنڈ کنت، ترا پہ جامگے کہ دوچگا انت و آ کوٹ ءَ پہ وت اش کتگ، تئی گورا کدی ٹہی براہ دنت؟ بلے بچار اوردگت رچنت کور بنت، گڑاں ترا پہ کسے گندگا نئیت، گڑاں ترا پہ کسے کار بندگا نئیت۔ شپ تاں روچ دوچ، دوچ جامگاں بدوچ، شپ تاں روچ دوچ، دوچ۔ مڑدراں مرچی ما دوچ ءِ بارا گپ جنگا، مئے یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ اواری گیجیں چارن نہیں۔ جی، وش اتکے۔ وش نام آگے کدی صاحب، چوڑا طبیعت برابر ہے، ما عبدالصمد چہ ملاٹ گپ آیا۔ جی، جی، عبدالصمد، وش اتکے دیوان ءِ توکا۔ مرچی ما دوچانی بارا گپ جنگا کہ انچیں ردیں۔ دوچ۔ واجہ بلوچی دود وقت زمانگا کولمتا وقت زمانگا بگر مرچیگا تک، یعنی بلوچی دوچ سنگینیں دوچ تا۔ جی۔ بلے مرچیگیں دورا اے دوچ کجا آورت و رسینتا، یعنی یک ہما جلکے نہ کہ تو گندے کہ مید ریسے، ہما جلک وڑا تو ٹنگتا، یعنی وتی عزت، وتی اے دوچ، اے پشک تئی یک عزتے، یک ہما یا مزنی۔ جی۔ بلے اے چیزا کس زانت نہ کنت کہ منی مزنی کجا ایں، منی اے دوچ کجا ایں، بلے ہما دوچا گرگا کہ یعنی سبک ستریں دوچ۔ جی، جی۔ گڑا تو چیز پنت و سوج کنے مئے گوہارانا ماتانا؟ ما گوہارانا ہمے گوشتایاں کہ دوچ، یعنی ہما دوچ بہ بی کہ وقت زمانگ ءَ کہ مئے مات گوہاراں دوچے دوتکا، ہما دوچا گورا کنے، سنگین بہ بے، عزت دار بہ بے، مزن بہ بے، پرچا کہ اے دوچ عارف بروان ءَ یا کہ شوکو ءِ بروت ءَ، اے ہما چکی نامے، مطلب چکا کہ تو توار کنے، پلانی بیا، بلے وقتے کہ تو توار کنے، آئی توار یک سنگین توارے بی۔ من گوں دزبندی گوں گوہاراں ہمشہ کہ وتی دوچا سنگین دوچ بکنے۔ جی، اے دوچا دوچ نہ شمے گورا۔ جی، جی۔ لک منت، لک منت آ کہ گوں ہمراہداری کنگے دیوان ءِ تہا بہر زورگے عبدالصمد مالانٹی کہ باز وشیں جوانیں گپ جت۔ بلے نوں وہد و پاس وتی گڈی سیمسران انت۔ نوں ما دیوان ءِ گڈی بہرا شمئے روان داتگیں کلوہ چیا ہوار گیجیں کہ مارا کلوہ راہی کت انوری رونکی، انوری رونکی گوشیں کہ یار، ٹیم بے ہیالداری بوگا نہ انت۔ ہر کیت 15 منٹا گپ کنت و اے وڑا دومی مردمارا نمبر دست نہ کپی۔ جی ہو۔ ٹیم بے ہیالداری بوگا نہ انت۔ ادا کسے انور شاہ، اے انور، اے رونکی کسے زہر گپتا۔ انور جان زہر مگر، بلے ٹیم ءِ ہیالداری بایدیں کنگ بہ بیتیں، جلدی جلدی گپ جنگ ہم نہ بیتیں، پرچہ کہ موضوع اگر یکے گپ جنت دومی بازیں مردم سرپد بنتیں۔ و دوچانی بادشاہ کانٹک و نال انت، وزیر جالار ءِ نال انت، نام نہ گپتاں۔ جی او من نزانتاں پیسرا تو من نہ گوشت۔ کئے گوشگ انت؟ شمع مسکین گوشگ انت، واہ، واہ، واہ۔ لالا سہراب ءَ بگوش کہ تو پیسرا کجا بوتگے؟ وتی توار وہدے کہ دنز و مجانی تہا گار کتگ، باید انت کہ تو نوں گشندہی ءِ پڑا بروتیں و ساز و زیمل ءِ گوما وتی وشیں توارا سوت بگوشیتیں۔ جی۔ اے من نزاناں چی ایں، یا واو رے ایں، یورستر، بگواریت جمبر، ہر وہد ساحل بنت، بلے اللہ وتی بندہ را بے بہر نہ کنت او مئے ناہے بہر مارا الم رسیت۔ جی ہو، اچھا، اگر اور بگواری، بلے اللہ مردم را بے بہر نہ کنت، بلے ما گوشاں کہ اے یک بوت کت کم چہ ما اگاں بچاراں، یک روچے ما وتی گوہریں دانکانی توکا نام گپتگ کہ حضرت علی ءَ چہ یکے جست گپتیں کہ تو چون زانے کہ اے عذابے، تو چون زانے کہ اے چکاسے؟ ہر ہما چیز کہ عذابے ءِ گونگا زانگ بی، گڑا ما اللہ ءَ چہ دور بیں، گڑا ما سرپد ببیں کہ اے عذابے۔ او ہر ہما چیز کہ مارا گوں اللہ نزیک کنت، گڑا من تو سرپد ببیں کہ اے چکاسے۔ نوں اے قدرتی آفت کہ کاہنت، نوں اے بوت کت کن کہ چکاساں۔ چونکہ تو گوشگا ئے، سلامت باتے، لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے، بانک شمع مسکین۔ جی، اقرا گوشیں کہ تئی سوال ءِ جواب جلک انت۔ من گوشاں کہ جلک نہ انت، دوک انت۔ دوک ءِ سرا ساد ریسنت و جلک آئی ءِ بنیادی چی انت کہ سرجمی ءَ نام ءَ گراں۔ بلے شمئے کلوہ نیتکگاں، باقی ایندگہ گوشداروکانی گڑا جاوید 4 منٹ پش کپتا، کلوہ ہمے بوتاں۔ ما اشکا وتی ٹیلیفون لاک کت۔ ٹیلیفون لاک نہ کنیں، گڑا انور رونکی ءِ ٹیلیفون ءَ ہوار گیجیں۔ انور جان، تو بد مبر، عبدالباقی جاپان، تو ہم بد مبر۔ شما ہم منا ٹیلیفون کت کنے۔ مئے نمبر انت 03212551878 ءِ سرا، 0321 255 1878۔ باریں چاریں کہ خوش قسمت کئے انت۔ تئی قسمت شر انت و شر بات و شرتر ببات۔ جی، وش اتکے دیوانا۔ تو ہمے موقع آتے۔ من بند کتاں، پدا پچ کو۔ جی ہو سر، ما جنان جنان تو بند کنے وا سر وا۔ من مدام بند نہ کتاں، من ہنوں نگبہ سر، منا الزام مجن، من چیشاں 3 بج و 53 منٹ بند کتا، پدا ما ہمے 56 منٹ پدا پچ کتا۔ نمبر ہمیش۔ تئی انچیں نمبر ہچ وڑ نہ لگی، سجی روچ بج نہ لگی۔ سجی ہمے نہ لگتا، تئی پدا مدام ٹیلیفون لگگا نگبہ سر، تو پدا گلگ شانی کنے۔ ارے سر، من کدی لگتا، سے چار ٹاپک وشیں بنگپ بوتگ، من جتا ٹرائی کت نہ لگتا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ہمے بنگپ سر ترا 1 منٹ دی، 1 منٹ۔ ماشاءاللہ پدا گوشداروکاں و میموری وارت، ماشاءاللہ بس نہ کنا گپ، دومی مردمان موقع نہ دیں۔ شر، شر میموری وارتگی اگر گپو مردم، بلے وہد ہم کم ہے، آن ہم قصور نہیں، آنی ہم گپ باز، بلے نوں تو دی گپ ہم بجان گڑا نوں فارمیلٹی نیمگا کائیں۔ کہ ہما کہ فارمیلٹی ہیں۔ مرچی باز وشی بن گپے کو دوچانی بابت ءَ۔ چوشکہ مئے بلوچی تو بندات ءَ گپ جتگ کہ مئے بلوچی دوچ گوں مہرگڑھ ءَ زانگ بیت، پرچہ کہ مئے دود ءُ ربیدگ چہ ہمدا چہ زانگ بیت۔ بلے من کہ من ہمے وتی تھیسس کہ استیں ایم اے وتی بلوچی دوچانی سر کتگ، من سے بار ءَ کہ استیں دوچاناں بار ءُ بانگ کتگ۔ یکے ما بنداتی دوچ کہ جالر نال بوتگ، یکے کانٹوک نال، ما اے دوچاناں کہ استیں یک سپیا یک گپے کلیئر کن، یک گپے کلیئر کن، ایم اے تھیسز یا ایم فل تھیسز؟ ایم اے سر، ایم فل تھیسز گل خان نصیر سر ہیں۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، کنٹینیو۔ اور دومی بار کہ ہما کپ و کھنڈ سرا دوچگ بوتگاں، چوش کہ کششی چلم بوتا یا کہ چمکلی بوتا، اے وڑیں چیزاں کہ استیں اے دوچاناں من بہر و بانگ کتا اے بارے توکا۔ پدا سیمی بارے توکا ما ہما دوچ کہ نوکتریں دوچ، مثال ہبرا یا کہ گل و جلانگوک بوتا، یا کہ اسٹار گویری بوتا، یا کہ اسٹار نال بوتا، یا کہ دگہ ہم بازیں دوچ بوتگاں، اے ما بہر و بانگ کتا سے بارے توکا۔ بلے انو کہ گیشتر کہ استیں بلوچی دوچ سک باز اتکا کہ استیں بہارو و کہ استیں نال و تنابانی سرا ہاں۔ او بلے تو دومی نیمگا گپا جسے کہ بلوچانی کہ استیں ما نہ، نہ، یک دوچے استیں، یک دوچے استیں، زور تکی ٹھیک، اے چونیں دوچے؟ بچا سر، ہر یک ہند دمگے ءَ دگہ دگہ نام بنت انت۔ علاقے نام بوتگ۔ آپسرے زید بہ بی۔ ہاں، جی سر۔ مئے کرا آپسرے زید ایں یا کہ سیگوچی ایں، کہ استیں برج خلیفہ ایں۔ وہد ہلاس ایں، وہد ہلاس ایں۔ وہد ہلاس ایں، او جی ہاں۔ لک منت وار آگے گوں۔ سلامت باتے سر۔ وش وش دل باتے۔ باز جوانیں تھیسسے کہ تو پہ شما، پہ وتی ہما وانگی ہما ایم اے ہے، چیا شما نوشتہ کتا، بانک نازش شمئے لک منت وار۔ بلے انگت ءَ 30 سیکنڈ جاوید دیاں انور ایرون کہ انچو جذباتی، انچو جذباتی، نوں کہ نہ لگی نوں من چون بکیں، نوں شوق و جذباتی ہیں۔ بلے بہرحال، انور مرچی باج برتا کیا، بانک نازش ءَ باج برتا، و مرچی باج برتا کیا، بانک یاسمین دہانی ءَ باج برتا۔ او لالا شریں کہ میں شیر بانک نہ گولا۔